السلام عليكم. Okay, we started section 8-9 last time, which is formation of halohydrants. In other words, addition of halogen water to alkene. عرفنا الهالوهيدرين عبارة عن molecule that contains OH and a halogen atom. الهالوهيدرين عبارة عن a molecule contains the halogen and a hydroxyl group. And a hydroxyl group that are vicinal or adjacent okay نشوف كيف نحضرها الآن هاي الهيدروهيدرين لو كان عندنا مثلا Cl and OH this is called chlorohydrin لو كانت مثلا Br and OH I call it bromohydrin وكان مثلا iodo it's called iodohydrin and so on قلنا كيف نحضره؟ خذت مثلا for example propene and treated with Cl2H2O mixture together I give this product طلعوني ال OH added to the inner carbon Cl وين راحت؟ على outer carbon It's kind of a Markovnikov orientation where the OH is added to. ماشي إذا كان خلنا كمان جم نكتب شوي can be prepared. أنو halohydrin. Halohydrin can be prepared from reacting. شنو reaction addition reaction. From reacting alkene with X2 and water. X is added to the carbon of the double bond. With more hydrogen. And OH is added to the carbon of the double bond with less hydrogens. The addition of H occurs in an empty direction. ماشي. So استنى شوية. Then I open new page. The OH is added from an opposite direction اللي هو يعني ايش انتي زي ما عملنا في الاديشن اوف هالوجين تو الكين بالضبط ان الاوبجيت ديركشن انتي تو هالوجين
نطلع على الميكانيزم شو اللي صار بالضبط. بريفلي فيري سمبل ميكانيزم، كلهم زي بعض الاديشن رياكشن. فاول شيء اول ستيب اللي هو ايش؟ نيوكلوفيليك الكتروفيليك اديشن، الكتروفيليك اديشن. ليش سمينا الكتروفيليك اديشن؟ لانه الالكتروفايل از ادد تو ذا دبل بوند. فعندي this alkene and treated with Cl, Cl زي ما حكينا في حالة الهيدروجين أو X, X in general. كون الـ bond is non-polar. But in a fraction of a second, this might have a positive partial and this has a negative partial. This is the act as electrophile. Electrophile. That's why we call it electrophilic addition. When a nucleophile, double bond. Alkene is a nucleophile in this case. Okay. فالسريع بتعمل attack على السيال والسيال الثاني بتطلع. Okay, intermediate. Cl positive. بلس Cl minus. كنا هذا الوضع ما بيظلوا هيك. الكلور عليها 3 lone pair of electrons. تستخدم واحد منهم وبتعمل bond مع مين؟ مع البوزيتيف تشارج. اوكي؟ خليني اوضحها بس مشان ما تنسوا. One of them attacks the positive charge. فشو بتكون عندي؟ بتكون ring. And the chlor has a positive charge. شو سميناه؟ The clean في له اسم. Chloronium ion. Bromonium ion. Halonium ion. Step number two. Water attacks or add whatever. The halonium ion. Name from anti-direction. Anti-direction. زي ال SN2 بالضبط. We have this. تيجي المي H2O عليها two lone pair of electrons. الآن عكست العملية. هذا صار الإلكتروفايل. هذا شو يسميه؟ نيوكلوفايل. أو لويس بيس لويس أسيد. وين تعمل أتاك؟ تعمل على الإنر كاربون هي. لأن هاي الإنر كاربون مور إلكتروبوزيتيف. مور إلكتروبوزيتيف. وضحناها ليش؟ لأنه لو انفتحت الرين تعطي سكندري كاربون كاتيون على هاي الكاربون، بينما الأذر كاربون تعمل برايمري كاربون. فتعمل اتاك بصير رينج اوبننج. We get this product Cl or sorry OH2 plus and Cl hydrogen hydrogen. طبعا in this case the anti orientation does not make any sense. ليش؟ لانه في عندي sigma bond والروتيشن is free. اخر step بصير deprotonation. Removal of proton. بتكون هذه الكلوروهيدرون. OH and Cl. Hydrogen and hydrogen. تمام؟ That's it. مثل ما حكينا هنا. This is a sigma bond. Rotation is free. Not restricted. متى بيكون restricted الروتيشن؟ لما يكون شو عندي؟ Five bond. Double bond, yes. And? Ring. Yes, thank you. لما يكون عندي double bond أو يكون عندي ring يكون rotation restricted. Okay, بينما لما يكون single bond, no. Another example.
Suppose I have this methyl and reacted with Cl2 or Br2. خلينا نغير شوية this to cover more ion or more halogen. Suppose you have Br2 and water. وبدي لي برودكت على السريع شو بعمل؟ بحط CH3 فوق أو تحت تمام؟ والـ OH بجنبها. أضفت الـ OH على الكربون that has less hydrogen. معناته بحط وين الـ BR؟ فوق. شو العلاقة بينهم؟ ترانسفير. فهين ما فيش عندي روتيشن. فبين الـ anti attack. فملاحظ انه الـ OH والـ BR مالهم anti to each other. The same thing. If I have مثلا ممكن اكتبهم هيك مثل ما تعلمنا او ممكن اكتبهم هيك مثلا هاي دبل ما فعلتها مع مثلا Cl2 water. ماشي هيدروجين OH هنا ما بتفرق طبعا لانه both carbons are equivalent in this case. فاجي احط Cl فوق عن هيدروجين. شو العلاقة بينهم؟ ترانس. دكتور تفضلي. لازم دائما يكون ترانس طبعا لان انتي اتاك. يس طبعا لانه لما يكون عندنا الهالونيوم ايون لحظه بدي اجيب المي. انو احسن المي كم فروم ذيس سايد ولا فروم ذيس سايد؟ لحظه كيف من تحت لانه ذيس از اوبن سايد والاوربيتال اورينتيشن الاو ذا اتاك. بينما هين كل ما تدخل تصطدم في البي ار ترجع. اوكي خلينا نحل السؤال. question 821 بقول I1 methyl cyclohexene هسه حلناها طبعا predict the product of the following 1 methyl cyclobenzene برضه حلناه يعني ما فيهوش شيء هذا الله اعطيناها وفعله مع اوكي Br2 and H2 ما في شيء سهل صحيح على السريع فوق او اتش ومن تحت البي ار فيري جود هاي سي اتش 3 وحط الاو اتش نيكست تو ات يا فوق يا تحت ما بتفرق ماشي بس المهم يكونوا عكس بعض يس والبي ار فوق والهيدروجين تحت they are trans to each other. بكون عندي 2 ميثيل 2 بيوتين 1 2 3 and 4 2 ميثيل 2 بيوتين here like this ونفعله مع again Br2 H2 برضو نفس الشيء سهل جدا ما في شيء 2 3 4 CH3 باجي بحط ال OH هيك وبحط ال Cl next to it هيك بمشي الحال ولا ما بمشي ولازم احطهم انت؟ انت لا عادي تمام very good ما شاء الله rotation is free in this case فعادي خلاص تمام اوكي في سؤال يعني شوي هيك خلينا نطلع لي سيس تو ميثيل تو بيوتين معطيني سيس تو بيوتين طلعوا هيك وهيك وبنفس الوقت كمان معطيني ترانس وبكون فعلهم هذول مع سي ال 2 اتش 2 مع Cl2 H2 هو الهدف من العملية هاي طلع شو بده يبين لأنه عندي already ذاتس بسموها بروكايرال this is called بروكايرال إيش يعني بروكايرال يعني لو أضيف عليها one more atom بصير كايرال صحيح لأنه already عليها three different substitutes وين بدها كمان واحدة بتصير كايرال فلو أضفت ال OH والCl كيف بدي اضيفهم؟ طلع في هاي الحاله ببينكم 3 دي كربون لايك ذس السي اتش 3 والسي اتش 3 يا بحطهم لجوا يا بحطهم لبرا لانهم سيس تو ايتش اذر فبيظلهم معهم يا لجوا صحيح وهي الهيدروجين وهي كمان الهيدروجين مش هم هيك؟ هذهم نفس الشيء طلعوا كيف رسمتها الان باجي بحط المي فوق وبحط السيال تحت او العكس مش راحت يعني
لازم يتكون كمان العكس. لو جيت على هذا الثاني اللي تحت برضه بنفس الشيء بس طلع، بس هنا واحد من السي اتش 3 جوا، واحد من السي اتش 3 معنا برا ثاني في اشاره، والهيدروجين واحد جوا واحد برا. ماشي الان باجي احط الاو اتش واحد فوق وواحد تحت. لو طلعت على ابسوليوت كونفيجريشن يلا مشان نتذكر، يلا اللي فوق هاي اول واحد ابسوليوت كونفيجريشن يلا ار اس اس فيري جود، واحد اثنين ثلاث لانها سي اتش 3 لجوا ما تو اس اللي بيعمل جنبها هاي ار اس يس صار عندي اس اس معناها فيري جود. ممكن يتكون كمان ار ار، اذا من هاف هاند ذيس ريأكشن ممكن يتكون اس اس اور اور ان طبعا ار ار، لازم يتكون ار ار هيك بوث اوف ذيم. في هاي الحاله شو بدي اعمل؟ اس بحط السي اتش 3 لبرا بدون رب جست هيك اكزامبل يعني شوي مش سهل. تمام من تحت طلعنا على هاي نفس اللي فوق صح؟ شو بدي احط هين؟ برضو اس. تمام؟ طب ها ار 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 يس معناته في هاي الحاله الترانس شو اعطاني؟ ار اس كمان راح يعطي عند اس ار. اوكي لازم يعطيه R S or S and S R both of them. But anyways, يعني this is just to review the absolute configuration. Okay. Catalytic hydrogenation. أحكينا ها. Catalytic. أوه خلاص hydrogenation already. Hydrogenation. Of alkene. كنا usually ها. هنا this occurs. Occurs by addition of hydrogen to alkene. The alkene had a reaction. ما كنا نحكي عن the stability of alkenes. تقريبا غطنا. In presence of a catalyst. لازم يكون في catalyst. إذا ما في catalyst ما بزبط. Such as palladium, platinum, or nickel. واحد منهم. فبصير مالها الالكين بصير saturated. يعني مثلا we can do something like this. Reacted with hydrogen in presence of palladium أو أي واحد من هذول. شو بتعمل الهيدروجين؟ تقسم حالها لقسمين. وكل هيدروجين بتروح على كارب. شو الاديشن نوعه؟ سن اديشن. They add from one side. Both of them add from one side. Both of them. ماشي at the same time. شو بتكون عندي؟ Saturated alkene. دائما. اوكي. دائما هي double bond. بضيف عليها هيدروجين. بالنسبة للكاتاليست تحول لساتوريتد. اوكي. تمام. نفرض مكان عندي هيك تمام وفعلته مع هذا ان بريزنس اوف باليديوم شو بتتوقع البروده تكون عندي سيس ولا ترانس؟ سيس سيس ثانك يو لانه لازم يكون سيس مش كنا بدي اد فروم ذا سيم سايد الهيدروجين لازم اثنين يجوا من تحت فبعطي سيس برودكت. اوكي سبوز اي هاف برودكت لايك ذيس بلاش اتش تو اسل
with the starting material and a reagent to form this compound. شو بعمل؟ CL2 و H2O. Very good. CL2 مع H2O. شو بتزمني كمان؟ الكين. وين ما هم موجودين؟ بشيلهم وبحط محلهم دبل بوند. اوكي. ظل عندنا وان مور رياكشن، راح نكون سمبل تقريبا، كلياتهم اديشن رياكشن اديشن اديشن، ما في يعني anything difficult، بس هيك تمرنوا على الميكانيزم شوي. مشان لانه الامتحان الثاني الاساينمنت راح تكون شابتر 11 I'm sorry is included. Epoxidation of alkenes. يعني converting، بس بيعرف شو الايبوكسي يعني converting alkene to epoxide. Epoxide is very important type of molecules with a lot of application. يعني مثلا عندي هاي دبل 1 نضيف عليها اكسجين واحولها لايش؟ ايبوكسايد. هاي الايبوكسايد لاحظين عباره عن 3 ممبر رينج. اوكي 3 ممبر، يس 3 ممبر رينج 2 كربونز اند 1 اكسجين. اوكي ها بصنع منه الايبوكسيريزم. شو سمعتوا في الايبوكسيريزم؟ الايبوكسيريزم بيستخدموه از سوبر جلو لانه بتفاعل مع انذر ماده، ماده ثانيه بسموها الهاردنر. هذا ليكويد والهاردنر كمان ليكويد ثاني، بيخلطوهم مع بعض. انت لو تروح على محل الابنيه وتقول له بس اعطيني ايبوكسي، بيعطيك تي تيوبس اثنين، واحد فيه بوكسي وواحد فيه الهاردنر، تخلطهم مع بعض كميه متساويه وبتحطهم بلزقوا القزاز مع القزاز، القزاز مع الحديد، الخشب مع الحديد، الخشب مع الخشب، اللي بدك اياه ما شاء الله. And they are تقريبا permanent very tough material. Usually this reaction epoxidation reaction requires this requires an oxidizing agent which is in this case could be one of these. يكون الستركشر تبعهم والاسماء مشان تتذكروهم، بيهمنيش كثير الستركشر تبعهم انا، بس تذكروا الرياكشن. من اللي مثلا؟ شابتر 8 ولا شابتر 11؟ هذا لا لا هذا شابتر 8، ما اروح على شابتر الكحول. تمام، بعدنا في 8 12 اخر سكشن. تمام، اول رياجن مثل ما يقولوا بسموه، طلعوا هيك، هاي بسميها اسيتيك اسيد صح؟ هاي بسميها اسيتيك اسيد، كنا بنعرفها. لو شلت الهيدروجين هاي وحطيت محلها او اتش، هذا فيري سترونج اوكسيدايزنج ايجنت بسموه بير اسيتيك اسيد، يعني فروم بيروكسايد زي هيدروجين بروكسايد. لما يكون تو اوكسجين هيك بوندد تو ايتش اذر يسموهم بير اسيتيك اسيد، بيروكسي او بيروكسي اسيتيك اسيد. هذا واحد من الريجن. ماشي، الريجنت الثاني ممكن استخدمه اتس كولد ميتا كلورو. طلعوا هي سي دبل وندو او او ان اتش سي ال، اتس كولد ميتا كلورو بير بنزويك اسيد. هذا بس عشان تعرف الابريفيشن تبعه، ام كلورو بير بنزويك اسيد، ام سي بي بي اي. اوكي، معناته هذول الريجنت واحد منهم. تمام، يا مثلا لو اخذت بروبين وحطيت عليه ميتا كلورو بير بنزويك اسيد في solvent such as CH2Cl2 دايكلوروميثين، هذا بس solvent، ها ما له علاقه، بس solvent بيحول الدبل بوند لايش؟ لايبوكسي.
راح نشوف إن هاي very important لما نوصل للإيثر chapter راح نحكي عنها إن شاء الله أكثر. أوكي لو كان عندي مثلاً cyclohexene like this وحطيت عليه the other reagent which is ثير أسيتيك أسيد أو بيروكسي أسيتيك أسيد ثير أسيتيك أسيد CH2Cl2 وأنه هذا CH2Cl2 إيش؟ solvent بس فشو بيعمل؟ يعمل epoxidation epoxidation عبارة عن sin addition فالهيدروجين بحطها فوق والإيبوكسي من الجهتين تكون تحت وعضل الإيبوكسي بتكون لفوق بس حطيت هيك شيء مشان تبين لاحظي طبعا بقدرش اعمل رينج ثلاثي ترانس لازم اعمل اسيس مظبوط it doesn't work اوكي الميكانيزم ان ذيس كيس مش راح نكتبه هسه نكتبه بعدين اذا هذا عباره عن كونسيرتد وان ستيب ميكانيزم كونسيرتد وان ستيب ميكان ان شاء الله نتعرف عليه لما نوصل الايثر تشابتر اوكي هيك تقريبا خلصنا تشابتر 8 ومن ننتقل ل chapter 10 which is the alcohol دكتور كم chapter بعد والله أنا طلع مش عارف كيف بالنسبة للشعب الثاني بس الأصل نخلص chapter 10 اللي هو الالكوهول chapter 11 اللي هو part 2 of alcohol هذول كله both of them alcohol واحد reaction واحد synthesis وفي عنا chapter 13 14 chapter 15 اللي هو ether chapter 17 aromatic إذا خلصنا هين يكون تمام لأنه الفصول الماضي خلصنا هيك تقريبا أنا بالنسبة للشعب اللي كنت درسها علمتهم شو الأمينز علمتهم شو الكربوكسيليك أسيد الفيزيكال بس ما دخلنا في الامتحان بس لحد هنا دخلنا في الامتحان خلينا نشوف إن شاء الله يعني محل ما نخلص is okay okay chapter 10 alcohols أعتقد مش كل السكشن كمان مطلوبي المرة الجاية إن شاء الله بكون مش المطلوب بالضبط بس هستني طبعا الأول في سكشن مطلوبات لأنهم related to nomenclature and physical property وهذا كله تقريبا مر معنا يعني طبعا الالكوهولز معروف عنهم very important type of molecules considered derivative مثل ما حكينا بالماضي considered derivatives of water و H2O ولما نشيل one of the hydrogen وشو نحط محلها alkyl for both of them تقريبا same hybridization both of them form hydrogen bonding both of them are polar but there is a lot of similarity between these two type of molecules طبعا من ال well known compound كما تعرفين مثلا methanol this is the simplest one methanol طبعا mainly استخدم as solvent very good solvent بعدين كمان يستخدم في ال combustion تقريبا as a gasoline مع الجازولين بيخلطوا الايام هاي for each for energy usually mixed with gasoline فمرات بتروح على الجاز ستيشن هنا بجوز بيكتبوش ما بيكتبوا شو فيه جوا بس بيكون تقريبا برا مثلا في البلاد اللي برا لازم احطه بقول لك الجازولين هذا مثلا في 20% الكحول في 10% الكحول نو الكحول ان ات فيبينوا شو الانجريدينت الموجود بعرف ايش هذا بحطوش بجوز معاه هذا نوت بي اتنشن اوكي طبعا هاي الماتيريال فيري توكسيك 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 فور درينكينج يعني بيبول حاولوا
يشربوها زي الإيثانول. عارفين الإيثانول معروف. Some people they drink it. ماشي. But هذا لا. هذا شو بيعمل؟ Cause blindness. في ناس حاولوا يشربوه and they lost their sights. Their vision راح. لأنه toxic material فبتخرب العينين. فطبعا نفس الشيء بالنسبة للإيثانول برضو. كما كنا the lot of application for ethanol as solvent. يستخدم as solvent. كما كنا some people drink it. Drinking. Essence of alcohol or essence of wine. يسموه. أوكي. طبعا الالكهول جاي من كلمة عربية بجسمته فيها الأغوال. Alcohols from أغوال. غول. أغوال. This is also, they use it in this case, solvent and antiseptic. Antiseptic. Yeah, it's very good killing germs and things like that. You know, الأيام هاي طبعا مع الكورونا كلنا بنستخدم 70% solution of ايش of ethanol. Yes, طبعا الخمر مزبوط. طبعا. طبعا هي الكحول اللي هي مزبوط الخمر صح طبعا اوكي وفي عندنا كمان واحد ثاني important alcohol is called isopropanol or isopropyl alcohol also excellent as a solvent كمان برضو antiseptic كنا بنستخدم الايسوبروبيل الكحول 70% 80% whatever at home for cleaning the wounds تطهير وcleaning the wounds and things like that بس طبعا الايثانول شوي اقوى منه من الايسوبروبيل الكحول بس it's safer يعني to deal with isopropyl alcohol okay the classification تبعت الالكحول Classification في أنا what's called primary alcohol إذا كان وين جاي على primary carbon it's called primary alcohol إذا كان على secondary carbon like this called secondary alcohol ممكن يكون على tertiary carbon like this they'll have some tertiary alcohol وفي النوع الرابع اللي هو الاروماتيك الكحول اللي هو الفينول اروماتيك الكحول اللي هو الفينول طبعا الكربون اللي عليها الاو اتش هاي اتس كولد الكربون هاي بسموها كاربينول كربون يعني just take information ماشي معناته في أنا primary alcohol في secondary and في tertiary alcohol أوكي نحكي عن nomenclature بعدين ننتقل للphysical property مع nomenclature زي ما كنا نعمل هالكين شو نعمل أول شيء كل find the longest chain نكتب few rules بعدين نأخذ إن شاء الله examples longest chain Contain what? Containing OH group. بالنسبة للبرايورتي ها برايورتي ال OH قبل الدبل بوند تيجي ماشي أعلى من الدبل بوند. بعدين شو نعمل؟ نعمل number the chain from side nearer OH group. نفس الشيء. ثلاث. Use it. Use the longest chain with OH for name أحسن. Name. No. Name. The longest chain with OH and use as the root name. هذا هو سورة ليتني
ماشي، كل موليكيول لها رو اثنين. بعدين شو نبدأ ندور؟ ندور على السبستيتيوانت، صحيح؟ نبدأ ندور على السبستيتيوانت. رو رقم أربعة. أربعة. Name the substituents. And add them in front of the root name. Name precedes or precedes, yeah, preceding, precedes, whatever, or preceded, أحسن, preceded by, طبعا number, مزبوط. That represents the substituent location. يعني ما فيش داعي حتى تكتبوها، خلاص ما انتوا جوز جبتوا من الرولز هاي، هي نفسها نفسها، نظل نكررها تقريبا، بس لبرايرتي نعرف انه للـ OH. طبعا الالكوهولز are named as الكين، بشيل الـ A، وفي هاي الحالة I replace it with the suffix alkanol like this. Okay. ماشي، ناخذ example مثلا نشوف كيف. Okay. وكان مثلا 1 2 3 4 5 مثلا 6 هاي واتش سمبل 1. اوكي ببدا خلاص في شغل هاي الشيء، ببدا عاد منين؟ من جهه الواتش 1 2 3 4 5 and 6. معناته المركبه اللي عندي هيكسين، هيكسين ما بكتب الاي اللي في الاخير، شو بحط؟ بحط داش اللوكيشن تبعها 2 اول hexane to all. Okay. Suppose I have something like this. Methyl, methyl, methyl. OH. CH2. And Br. Okay. Name a diet. الأقرب لجهة الـ OH. One. Two. بينما الجهة الثانية ثلاثة يصير. 3 4 لو طلعت فوق 4 لو نزلت تحت 4 ما صار عندي ايش؟ بيوتين بدون الاي 2 اول. ايش كمان عندي؟ عندي سبستيتيوان، عندي 3 3 داي ميثيل وعندي 1 برومو. فبدا 1 برومو 1 برومو صحيح 3 3 داي ميثيل بيوتين 2. اوكي. Another question. اه دكتور. تفضلي. Question. إيه لا انه يعني ممكن كمان مثال. يس طبعا. يس اعطيكم. واحد. اثنين. ثلاث. هذا موجود ها في question 10-1 problem 10-1. نعطينا هيك C CH2 OH CH CH3 CH3 تمام. ندور على longest chain، واضح longest chain صحيح؟ يعني بديت مثلا من هنا مستحيل ابدا، ما اعطينيش longest chain، لازم ابدا من هنا. بصير واحد اثنين ثلاث أربعة هاي خمسة. بينما جيت من الجهة الثانية ما بعطينيش الواحد اثنين ثلاث أربعة، بس واحد اثنين ثلاث أربعة. ما توهي هاي أطول سلسلة، أطول سلسلة هاي شو عليها؟ عليها جاي تقريبا على كاربون نمبر طلعوا فور صحيح؟
جاي على كاربون نمبر 4 ايزوبروبيل. مزبوط اللي اشتغل انا ولا بغير؟ ترتيب بالشقلوب شو عمل؟ ترتيب نقلبه يصير واحد عند الاقل. ما شاء الله عليك. تمام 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 very good. من هنا نعيد 2 3 4 5. بعد ما عرفت اللوكيشن تبع الواتش واطول سلسله ببدا من الاقرب للواتش، بديت من فوق. تمام هيك صار. هسه على كاربون نمبر 2 شوفي عندي ايسوبروبيل تكلينها. يس فيري جود. طب على كاربون نمبر 3 شوفي عندي شو بسميها سبستيتوينت هاي؟ كومبلكس سبستيتوينت. عباره عن ايش؟ افتح قوس ايودا مثل. فيري جود. ايودو مثل. تمام خلص وذهل. معناته انا في عندي بنتين وان اول ماشي، وابدا ايش ارتبهن. انا بيجي اول طبعا الايودو بتيجي قبل الايسو صحيح، فبحط الثري ايودو مثل، حطيت هذين قوسين لانها كومبلكس تو ايسو بروبيل بنتين وان اول ماشي. خلينا ناخذ رينج مثلا نشوف. اوكي مثلا معطينا هيك اوكي عباره عن ايش؟ ها سايكل هيكسانول. منين ببدا عد؟ من عند الواتش 1 2 2 برومو سايكلو. ما في داعي احط الاول رقم لانه معروف لو اتش راح تكون رقم واحد. كيف ممكن احضرها؟ لو بدي احضره شو الستارت الماتيريال تبعته؟ بنحط الكيان مع بي ار 2. فيري جود فيري جود اكسل ما شاء الله عنكم. بي ار 2 اتش 2 يعطيها. خلص هيك الاسم ولا في شيء ثاني لازم اضيفه؟ ترانس. Very good. Trans. Yes. Trans to bromocyclohexanol. Yes. Okay. لو كان عندنا مثلا something like this. OH. كنا ال OH takes the priority over the double bond. عاود يبدا من عندها. واحد والاقرب للدبل بوند. اثنين ثلاث. ماشي؟ أنا في هالحالة عندي سايكلوهيكسين مش سايكلوهيكسين، سايكلوهيكس بدي أحدد موقع الدبل بون. يعني ممكن أنت إذا تغلبت شوي اكتبها هيك على جنب سايكلوهيكسين صحيح؟ أيوه. بعد الهيكس مباشرة بيجي 2 اللي هو إين، وعلى كاربون نمبر 1 بيجي أول. تمام؟ أنا صار عندي أكثر من سبستيتوت مع الدبل بوند، حطوا البوزيشن تبع الأول. تفضل. ليه ما عدينا حطينا الرابطة الثنائية على الكربون رقم واحد الـ OH على الكربون رقم اثنين؟ OH على كربون رقم اثنين، يعني قصدك نعيد إذا بتجي على ثلاث واحد اثنين بتجي الـ OH واحد هيك هيك يعني؟ لا لا من تحت واحد اثنين والـ OH على الثلاثة عليها OH. تمام، شو كنا البرايورتي؟ شو يعني البرايورتي؟ الأولوية بتروح للدبل بوند ولا لمين الأولوية؟ الدبل بوند ولا الواتش؟ فيري جود. الواتش؟ مش للدبل يعني؟ لا، مش كتبنا متذكر في النيم، كتب البرايورتي هو اتش أكبر من الدبل بوند. تمام؟ إذا البرايورتي أول هو اتش، بعدين الدبل بوند. لهذا السبب تمام؟ مركب شو سميناه as all belong to the alcohol does not belong to the alkene. بس هو عنده البروبرتي تبع الالكين طبعا، بس nominally it belongs to alcohol. اوكي تمام. another question انا فد كان عندي something like this. why watch the keen هي yeah. نبدا عد اثنين واحد اثنين ثلاث اربع خمسه. معناته انا عندي شوف عندي بنتين بنت دبل بوند وين جاي؟ 2
الأول واحد مثلا بنت يس نسيت الإين طبعا إين واحد أول خلاص ولا في شيء ثانية ترانس اوكي بينما لو كان عندي هيك كم من كايرال مولكيول كم من كايرال سنتر في هذا المركب؟ واحد واحد اثنين ثلاث أربعة أني من هين؟ اثنين الثانية اثنين very good thank you رقم اثنين yes عندي أربعة كاربون في هذا المركب صحيح؟ هاي منين ببدأ عيب؟ مش من جهة الكلور من جهة الـ OH من الجهة الأقرب للـ OH لأنه الكلور عبارة عن سبستيتيون فصار عندي بيوت 3 in 2 all بس ولا في شيء ثاني دكتور بتصيرش مثلا فور كلورو يس احكي يس فور كلورو بيوتي 3 يس ايش عماله مره ثانيه بالله ما انتبهت انه بتصيرش الكربوني رقم 2 هي 1 وبنعتبر هذيك المثل سبستيتيوانت لانه هي الاقرب على الاو اتش مثل a substituent يعني مثلا لا ما هو لما نطول على اطول سلسله احنا يعني نبدا من هين كازك واحد هيك اه لا ما هو مش نطول ندور على اطول continuous chain ماشي ما بنقدر نقول مثل a substituent لانها جاي جزء من التشين صحيح كلها كلها تشين مع بعض لاحظه كيف continuous chain فما بقدر اقول والله مثل السبستيتوانت لانه شو اسمه اوكي فيري جود فور كلورو خلاص ولا في شيء ثاني؟ سيس اوكي سيس شنو في هاي الحاله بنستخدم كنا الدبل بوند ما لهاش اكل فيها اشياء ثانيه شو استخدم؟ زي يس فيري جود اكسلنت استخدم زي فور كلورو بيوت 3 ان 2 اول اوكي very good مرات بكون عندنا مثلا ها هيك اعتقد تمام ما شاء الله عنكم بس بدي هيك ديول مثلا مرات ممكن بعض المركبات ممكن يكون في مور ذان 1 هيدروكسيل جروب مثلا ها واحد اثنين ثلاث ممكن يكون هيك او اتش او اتش this kind of compound لانه عندهم 2 هيدروكسيل جروب this has 2 او اتش جروبس هذه هي called ديولز من تم عادة الديولز الكحول مكتوب هيدروكسيل جروب فكيف بسموهم عادة؟ بيجوا بسموه مثلا بروبين طلعوا كاملة دائما لما يكون عندنا تنتين دائما كاملة بروبين طلعوا كتبتها ما شلت الاي على 1 and 2 ديول بروبين 1 2 ديول مثلا لو كان عندي something like this واتش نفس الشيء بجي بحط شو سايكلو هيكسين كاملة ماشي على 1 2 ديول بس اغير ترانس ثانك يو ترانس ماشي اذا في عندنا شيء اسمه ديول فممكن في هالحالة نستخدم طلع النيم كله كاملا بستخدمه وبعدين بحط اوكي سمبل ما شاء الله نكون تمام الان في التسميه كويك مثلا خلينا نسميها منيح كويشن شايف انا في كويشن 10 4 نعطيني هيك ماشي يلا شو اكتب سايكلو هيكسين مبدا غايه تفضلي غايه احكي
Cyclo, cyclo, very good. Hex to in, very good. واحد أربعة ديون. ما شاء الله, very good. وإيش كمان أحط كمان؟ في شيء يظل جديد؟ Trans, very good. Thank you. That's it. Okay. الفينولز, خذي كم من كومنت على الفينو. تفضلي. ليه كتبنا سايكلوهكسين وفصلنا الإين مع إنه في عندنا تنتين ديون؟ مش لما يكون عندنا اثنين أو إتش ما بنفصل الإين؟ لا, ما هو بدي احدد موقع الديور. انا كنت احدد موقع الديور, كنت احط 1 2 دائما هيك بدنا نفصلهم, لانه هذا ايم دائما الاسم عن الرقم لازم احطهم بينهم داش. هي تمام, لازم احطها هاي. طب بالمثال اللي قبل ما فصلناه ولا عشان ما كان في ممكن انا مجد ما انتبهتش, خلينا نشوف يعني مثلا. خلينا نرجع لهذا مثلا, خلينا نسمي هذا مثلا. شو ممكن نسميها؟ يلا سايكلو, ما كانش في إين هذا لهذا السبب. سايكلو هيكسين, لحظة, ما كان في دبل بوند. يس, فحطينا 1 2 ديور, هذا في دبل بوند, هذا فرق. تمام, اوكي. لو مثلا فينول, هاي الواتش, هاي الفينول, اذا كان عليه سبستيتيون طلعوا. اذا كانت السبستيتيون هاي بوزيشن 2, بوزيشن 3, 4, 5, and 6. تمام؟ هذا position 1. بدأت من عند الـ OH. إذا كان في substituent ثاني على position 2 مثلا, هاي OH. هي مثلا خلينا نقول CL. هذا ممكن نسمي إيش؟ 2 كلورو. طبعا سهل, ما في شيء. 2 كلوروفينول. صحيح؟ أيوه. أو common name تبعه. ففي المختبر مرات بيجينا كلكم مش 2 كلوروفينول, راح تلاحظوا بيجي بقول لك اورثو كلوروفينول, فهذا بسموه الكومن نيم. اذا كانت على, ها لاحظين, ها 1 2 2 كلوروفينول, هي طلع 1 2 بوزيشن 1 2 السبستيتوان. دائما في البنزين هيك 2 سبستيتوان على كربون 1 2 بسموهم اورثو. تمام, نفرض انها كانت على 1 3 هيك, ناخذين 1 2 and 3, فهالحالة برضه بسموها 3 كلورو فينول او ميتا, هاي او from ortho والام from ميتا, كلورو فينول. اوكي, وإذا كانت على البارا بوزيشن رقم 4 سموها بارا. خلينا نشوف, أعطيكم إكزامبل. نفرض إنه كانت هيك OH CL, 1 2 3 4, السبستيتوين جايين على 1 و 4, this is called 4 كلورو فينول. في نفس الوقت ممكن أسميه إيش الكومن نيم تبعه؟ بارا. ماشي, كلورو فينول. اوكي, ما تشتر عنا في البنزين رينج عادة اورثو ميتا ان بارا. اوكي, فمثلا حطيت لكم هيك وحطيت هنا سيارة كمان ثاني. شو وضعهم هذول, اورثو ولا ميتا ولا بارا؟ دكتور وين الـ OH؟ بدون يعني بغض النظر, يعني هذيك ميتا, يعني بغض النظر اذا كان عندنا تو سبستيتيون صغير, اذا كان عندنا تو سبستيتيون على بنزين رينج يعني فينول او غيره. اوكي تمام, بسموه هذا ميتا, ناش الاسم بس يعني هيك ميتا. بس لو كانت مثلا, خلينا يعني نقول مثلا على هين سبستيتيون ثاني, فهي الحاله كولت هارا. يس, بس بي هيك. اوكي, فيري جود. يعني مثلا نخرج هيك something like this عشان يسموا لي اياها. هسه بدي الكومن نيم تبعه سي 2H5.
شو ممكن نسميها؟ ميتا إيثل فينول. ما شاء الله. Very good. ميتا إيثل فينول. Yes. Thank you. أو 3 إيثل فينول. طبعاً هذا أيو باكي. Very good. لو كانوا وراء بعض بيكون أورتو صح؟ صح. يعني لو كان هيك وإتش من هاي جهة ومن هاي جهة. ما شاء الله. مرور إيمج ما بتفرق. بعدي الأقرب للسبستيتيون. لو كان من هاي جهة ومن الجهة الثانية. فهالحاسة أورثو. إيثيل فينول. يس very good. نحكي عن الشيء تفضلي. لو كانت تنتين مع بعض بنحكي أورثو إيثيل ميتا إيثيل فينول أو أورثو ميتا دايف إيثيل. هيك نحكي. كيف يعني مثلا كذلك؟ يعني تنتين مع بعض. لو كان عندك OH هين خلينا نقول مثلا هين CH3 وهين C2H5 هيك قصدك؟ التنتين C2H5. C2H5 اوكي. في هاي الحالة خلاص صار تراي سبستيتيوتد. تراي بسموه سبستيتيوتد ما بنطبق عليه لا أورثو ولا ميتا ولا بارا. I don't apply this. متى بستخدمها بس؟ في الداي سبستيتيوت. تمام؟ في هاي الحالة بعد 1 2 and 3 بصير عندي 2 3 داي إيثيل فينول. يافا تفضل يافا. دكتور طب لما يكون عندنا اثنين CL substituted لما كتبت عليهم بارا وميتا كيف حسبتهم؟ هيك؟ اه ما فهمت. هاي هاي بارا داي كلورو. بارا داي كلورو بنزين. طبعا هذا انا ما سميتوش لانه مش مطلوب منكم الان لما وصل للاروماتيك ان شاء الله. يعني دكتور بس من حبة توحد CL والثاني منشوف إذا على صح. أربعة وثلاثة صح صح تمام. لهذا السبب الستيوانت لما يكون واحد وأربعة طلعي. لهذا السبب كنت أحكي يكون واحد وثلاث بسميه ميتا سواء OH أو غيره. سبستيوانت واحد واثنين لاحظة كيف يسميها أورثو. تمام بغض whatever the substituent is بس لأنه فينول فحطينا الفينول الاسم لهذا السبب. اوكي ان شاء الله طبعا راح نراجعه كمان مره ثانيه لما نوصل للاروماتيك تشابتر فيزيكال بروبرتي. اوف الكونز الكحول زي ما كنا مذكرين تو لون بير فيكترونز hybridization SP3 صحيح. نوع الانترمولكيولار فورسز عنده شو نوعها؟ شو الانترمولكيولار فورسز موجود؟ يس اتش بوندينج ديفينتلي. وكمان شو عنده؟ دايبول ولندن كله موجود. دايبول ثلاث لندن عنده موجوده كلها. بس طبعا احنا هنا اللي بهمنا هاي لان هذا strongest internuclear forces bonding. وكنا بيشبكوا مع بعض متذكرين كنا عن RO مثلا H وحطيت كمان alcohol next to it مثلا ممكن يكون عندنا هيك فالهيدروجين ترتبط مع الاكسجين مع الهيدروجين واللي O بترتبط مع another مثلا هيدروجين or the same hydrogen whatever that's right. دكتور ليه الأو ترتبط مع الهيدروجين تاعت الانتر اسمها؟ ممكن بالضبط بتكون الشغله شوي هيك ممكن تكون قريبات بعض فممكن يكون some kind of repulsion between the electronegative atoms and electrophilic part of the molecules. فعادة ايش بيرسموها هيك يعني بتكون اريح للمولكيولز energetically بتكون هيك more stable. ندم اكون مثلا انا هو ممكن يصير انا بديش اقول لك لا ممكن يصير مثلا ممكن صح هاي هيدروجين ماشي هيك قصدك هيك مضبوط هيك ممكن يصير بس energetically this is favored more stable اول شيء يعني ريلاكس ذا مولكيولز هيك بعيد عن بعض وبعدين بنعطي هيك خلص وقف الهيدروجين بوندينج. بس في هاي الحالة هيك ممكن أكون أنا شبكة أكبر in this case. ف
It's okay. You can just show it. That's fine. But the more accurate one and more favored one, you can have the Korean here. Okay. But there's nothing wrong with that. I don't see any problem with that. Okay. في عندنا polar bond and a polar bond. واضحة. Okay. طبعا الـ OH عندها dipole moment. فالـ dipole moment تبعت الـ OH بتوصل تقريبا الـ dipole moment for the alcohol in general. مثلا لو كان أنا ميثانول عندي الـ ميثانول هنا أو الـ ethanol C2H5 dipole moment تبعتها 1.69 dy. لو قرناها في الإيثر مثلا CH3 برضو عنده بولر ها بس ماله ما عنده هيدروجين بوند عنده دايبول دايبول فالديباي تبعته هي is about 1.3 ديباي ومثل ما كنا كمان الكهول إذا متذكرين كنا عبارة عن هيدروجين بوندينج دونر and acceptor في نفس الوقت دونر and acceptor both ways بينما الإيثر only ماله only acceptor H bond ما بيعطي بس بوخذ يعني لو حطيت مثلا الإيثر على الألكهول بيعملوا هيدروجين bonding مع بعض بس أنه اللي بيعطي الألكهول والإيثر بس عليه يأخذ لأنه ما عنده هيدروجين على الأكسجين أوكي فلو قرنا مثلا البويلينج بوينت لاحظ أنه وين الإيثانول هاي البويلينج بوينت وين بتوصل حوالي تقريبا 86 بينما هذا مثلا البويلينج بوينت تبعته تقريبا minus 25 degree or something like that لاحظي why due to the hydrogen bonding هذا عنده hydrogen bonding alcohol ether بينما ما عندوش hydrogen bonding okay بالنسبة لل solubility in water solubility in water طبعا حكينا تبغى بس هيك نعيده ذكر كنا مثلا up to methanol very soluble miscible يذوب أي كمية ethanol miscible and still they are polar لو H group مسيطر على الوضع miscible propanol or isopropanol miscible لما وصل لبيوتانول صارت تخف solubility low solubility تقريبا هنا according to them بذوب حوالي مثلا بيوتانول and بيوتالكول 9.1% دكتور مش حكينا انه بعد خمس كربونات بيبطلوا soluble بيصير بالضبط هي طلع solubility 9.1% which is okay still it's not that bad بينما هذا وهذا وهذا مالهم completely miscible يعني لو قارنت البيوتانول مع البروبانول solubility بقول البروبانول is more soluble صحيح بينما مثلا تيبيوتيل الكحول طلعها لانه برانش And less intermolecular forces and compact molecule. Mal ha miscible. Yes. Higher solubility. Soluble. Yes. Or less surface area. كمان. Yes. Or, مثلا الايش secondary butyl alcohol. بيكون is less soluble than t-butyl, but more soluble than butanol. فهذا the highest. هذا second. هذا the least solubility. لما وصل على الخمسة والستة شو بصير solubility بتكل وبتكل وبتكل وبصير insoluble يعني طلع نقلتنا للبنتل حطينا كمان one مثل جروب طلع مثلا حطينا one مثل جروب اكتبها بجنبهم هين واحد اثنين ثلاث اربعة خمسة OH هنا solubility طلع 9.1% كذلك صارت هين 2.7% big drop رقم 3 و2 ال OH الطرفية بتكون أفضل إنها يعني بتكون أقرب للماء إنه أريح للماء إنها تعمل تذوبها. صح صح طلعت في شغلة ثانية ما هو بالسوليبيليتي ما ننتبه لها ماشي مش بس الأقرب والأبعد تمام شغلة ثانية إنه أول شيء الانترمولكولار فورسز أنو أقوى بتكون وين بتكون في هاي الحالة أقوى لأنه لينير موليكيولز فبيكون سترونج هيدروجين باندينج بينهم هين أضعف الـ OH بتكون أبعد عن الـ OH اللي بجنبها فبيعملوا weaker intermolecular forces فسهل إنه ما يدخل بينهم ويوصل للـ OH
وشو السوليبيليتي قلنا؟ طلعها هاي عندي مولكيول طلعها هيك، هاي البيوتانول هيك البيوتانول، فالمي بده يدخل هيك between these break them apart ماشي break the hydrogen bonding break them apart and make them dissolve تمام. لاحظي كيف ملصقين مع بعض very tight structure، وهذا الهيدروفيك بيك بارت هذا كله هيدروفوبيك، بينما طلعتي عليها عباره عن بول لايك ذيس. انو اسهل المولكيول الووتر بتدخل هيك بين بولز ويدخل بين الخطوط هاي، اسهل تدخل بين البولز تطلعهم ماشي تقريبا يعني رسمه تقريبيه. فهنا الفورسز لوورز السيرفيس اريا اقل. لو طلعت على الهيدروفوبيك بار اه دكتور انا فاهم هاي بالنسبه yes. الواحد وثلاث فاهمهم، بس ثلاثه واثنين الاو اتش كانت على الطرف على الطرف بعدين نقلناها يعني كانت على برايمري صارت على سكندري. فيري جود يس يس. هنا هنا على ايش اعتمدت في السيرابيليتي؟ برضه نفس الشيء برانشنج، هيا مش في انا برانشنج هنا برضه نفس الشيء. انا اعتبرت واحد برانشنج يس تمام يس، لانه هين الكربون هاي صارت هيك تقريبا طلعي لحظه كيف صارت برانشي نفس الشيء تقريبا. اوكي مثلا اعطينا كويشن 10 5 فيري سمبل كويشن، يقول انو على سوليبيليتي هيكسانول ولا سايكلو هيكسانول؟ طيب مثلا معطينا ها انواع على solubility ها ولا ها يا واحد ولا اثنين؟ مش نفس الشيء؟ نفس الشيء طبعا يس فيري جود سيم. طب ليش سيم؟ في عندك اول شيء في عندك كارل سنتر ولا ما في؟ هاو ماني كارل سنتر ان ذيس كومباوند؟ تنتين. اوكي مين بقول اكثر؟ هاي تنتين غيره بس أربعة يس اللي بالنص هذول تمام يا فيري جود أربعة كارل سنتر فيري جود. ما دام أربعة كارل سنتر هاو ماني ستيريو ايزومرز ممكن أرسم منها؟ شو كنا نمبر أوف ستيريو ايزومرز؟ أربعة فيري جود. معناته صار قديش تقريبا؟ 16 فيري جود 16 تمام. طيب شو العلاقة بين هذا واحد واثنين؟ شو العلاقة بينهم؟ ستيريو ايزومر ستيريو ايزومر لو حطيتهم كبار كلبت المولكيول وحطيتهم كبار مع بعض كلب المولكيول هي هيك they are ستيريو ايزومر in antiomers لأنهم mirror images صح؟ mirror image of each other definitely yes. كنا الـ enantiomers عندهم نفس الـ physical properties ولا different physical properties؟ same they differ only in what؟ الأبتكالي ما شاء الله very good very good excellent هذا اللي بدي اسمعه very good excellent. ايه بل عندي الاسيديتي briefly ان شاء الله few minutes and then let you go. acidity of alcohol طبعا طلعنا على في عندنا هيدروجين bonded to an electronegative atom
صحيح الكترو نيجاتيف اتوم اللي هي الاكسجين. في عندنا اكسجين وعليها بروتون، معناته ايش؟ behave as an acid, has some acidic property, has some acidic properties. طيب شو يعني هيدروجين الكترون نيجاتيف؟ شو يعني هذا الكلام؟ make sense to you؟ شو بعرفني انا انه عنده acidic property؟ شو بعرف سمع السريع؟ بس يكون جيد بيس تبعه، صحيح؟ مش بيخسر هيدروجين؟ اذا خسر هيدروجين هاي الكونديكت بيس تبعه ستيبل ولا مش ستيبل؟ ستيبل ستيبل، لانه نيجاتيف تشارج على الاكسجين. بينما واحد يجي يقول لي والله هذا عنده اسيديك بروبرتي، شو بقول له؟ نو واي. لا ليش؟ ليك نيجاتيف تقليلة نون كوفالنت. فيري جود، يس فيري جود، لانه بحط نيجاتيف تشارج على الكربون والكربون ما بتحمل نيجاتيف تشارج، فهذا ما عنده acidic property، بينما الألكون عنده. أوكي، طبعا الـ acidity decreases acidity decreases as the size of the alkyl chain مالها increases. Yes very good. فما لاحظ مثلا البيوتانول أو البروبانول مثلا this acidic than مثلا ميثانول، لأنه by inductive effect الألكيل جروب تعطي إلكترون فdestabilizes the conjugate base. يعني طلعنا مثلا conjugate base، طلعوا CH3O minus، هاي conjugate base، دائما طلعوا conjugate base، هاي conjugate base تبع الثاني، ماشي؟ أنو stronger conjugate base؟ Which is stronger, one or two? Stronger. Two. Two. Yes, two stronger than one. ماشي؟ والstronger دائما بيجي منين؟ من weak. Unstable. دكتور كل ما كان المركب unstable بيكون البيسيسيتي تبعه أعلى؟ إذا البيسيسيتي طبعا هو مش شغلة unstable، يعني more reactive المقصود، more reactive. كل ما كان مور رياكتيف طبعا طلعي، لانه هاي الكيل مثل ومثل ومثل كلهم بيعطوا الكترون باي اندكتيف افكت الاكسجين، بيصدروا الكترون للاكسجين، فشو صارت النيجاتيف تشارج على الاكسجين؟ فيري هاي، ذا فيري سترونج كونجيكت بيس، معناته اجى فروم ويك اسيد، ماشي؟ لهذا السبب ميثانول سترونجر اسيد ذان بروبانول اند سو. دكتور طب بعد اسال ايش عن هذا، مثلا لما يكون عندنا H2O تخسر ال H اللي معاها وبتصير OH minus، هسه yes. H2O very good very good very good يعني أسل. Yes طلع لو قارنت ال OH مع الميثانول مثلا، تمام، طلع هاي عندي الكونجوجيت بيس وهاي عندي الكونجوجيت بيس، لو سالتك انو سترونجر كونجوجيت بيس ال OH minus ولا هذا، واحد ولا اثنين؟ الاول اقوى من الثاني. متأكد من كده؟ المي أضعف من الإيثانول. طب مرة ثانية، أنو أقوى كونجيجيت بيس اللي هو H ماينس ولا الميثوكسي؟ ها رقم اثنين. دكتور أنا هذا مش فاهم أصلاً، جاي أسألك عنه. طيب أقول لك CH3 بتعطي إلكترون ولا بتاخذ إلكترون؟ CH3 O ماينس CH3 لحالها، أنا بحكي CH3 لحالها تعطي الالكترون للاو ماينس ولا بتاخذ الكترون للاو ماينس؟ بتعطي لانه اقل. فيري جود فيري جود، تعطي، تمام. شو صار لكميه النيجاتيف تشارج هنا، زادت ولا قلت؟ زادت. فيري جود. طب يجي هنا فيش حدا يعطي الكترون، الهيدروجين ما بتعطي الكترون، ما عندهاش، تمام، معناته النيجاتيف تشارج ظلت نيجاتيف تشارج. يعني مثلا خلينا نقول هيك تقريبا، سبوز هاي ماينس 1، هاي بتكون قديش؟ 1 minus 1.2 تقريبا. لا لما جيت قارن ما حكينا انه لو نرجع للاصل ال H2، تمام نرجع للاصل، هسه انا وانت نرجع للاصل، تمام، هذا سترونجر، تمام، هذا ويكر، مش ويك طبعا ريلاتيفلي، السترونجر يجي من ويك
ولا من السترونج؟ دكتور هو بيجي من ويك لسترونج. Very good, very good. معناته بس انا مش مقتنع انه الايثانول اضعف من الماي. والله هم قريبين بعض صراحه يعني. بي كي اي فاليو فيري كلوز تو ايتش اذر لانه بس وين ميثل جروب. يو ار رايت. تقريبا الماي بيوز يكون 15 15.1، الميثانول 15.2 15.5. ماشي فيري كلوز تو ايتش اذر بات ان رياليتي تار سترونجر اجد ذان ذس وان. تمام يعني سترونجر حتى لو 0.1 فور كومباريزن بيربوسز. يعني الدكتور لو يحكوا لي رتب حسب البيسيتي بين 1 و 2 حسب البيسيتي. حسب الاسيديتي. اسيديتي اسيديتي صح؟ باجي باكل الماي حسب البيسيتي. بيسيتي هيك بصير لل او اتش للسوائل للميثانول قصدك. الميثانول انت بتحكي عن البيسيتي للميثانول والمي. هسه مش احنا خلوهم يخسروا اتش. تمام هسه بدنا نقارن البيسيتي في البيسيتي للاتش. وماينس ايوه هذول يس ديفينتلي ميثوكسايد. شفت قال بحكي انه الاو اتش ماينس اقوى من السي اتش 3 او ماينس. نو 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 طلعت بديش اخركم انا خلص اللي بيطلع يطلع يتوكل على الله ما في مشكله. طلعت لو اخذت سي اتش 3 او اتش وفعلتها مع اتش ماينس تمام شو راح يصير البرودكت؟ حيصير هيك CH3O minus plus H2O. تمام. Very good. وين أحط الإكوليبريم؟ To the left ولا to the right؟ حسب ما أنت حسب ما حكيت حكيت إنه الـ OH minus أضعف فراح يروح جهة الأضعف جهة الأضعف. أضعف. أنا هذا Very good. معناته هيك. وهذا هو الصحيح. ماشي؟ راح نلاحظ الآن مرة ثانية إن شاء الله أحكي لكم إنه الألكوهول مع الـ OH ماينس تقريبا ما فيش تفاعل وفي تفاعل بس إكوليبريم. لهذا السبب أنا لما بدي أشيل الهيدروجين هاي بدي سترونجر بيس such as sodium hydride. مرة جاية إن شاء الله أحكي لكم عنه. ما بستخدم OH ماينس لأنه ضعيف بستخدم هيدرايد sodium hydride سترونجر مشان أشيل الهيدروجين. تمام؟ تمام اوكي يلا يعطيكم العافية. السلام عليكم.